سلام قوم، امید شما دراہ وش برابر ہیں۔ یکی و رمضان اور دومی پیپر چلگا۔ رمضان وتی روٹین اگل بگل بیتے ہیں۔ وقتی کہ پیپر چلگا بنت روچا تچک بہ پاد کائے تو نزانے روچیں شپیں۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ تو مطلب شیڈول تی سمجھا نہیں تھے۔ ہمیں سنگت پارٹی کے ہستا، یہ جونیئر ایشانی پیپر آئیدا بعد اور انو ایشان پارٹی سنگتاں اڈ کتا کہ پرچا اے روگا ہاں۔ اور من لوٹے کہ مرچی پارٹی بوگا، اگر باقی ٹائم ویلوگ نہ بنتا، رمضان واقعی منی پیپر چلگا ہمیں وجہ نہ بنتا۔ اور مرچی بایدیں یک ویلوگے ببنیت۔ ہاسٹل لائف ءِ وتی یک الگیں اسٹوری، وتی الگیں یک ایکسپیرینس۔ اور مرچی ادا چی بیتے میں پارٹی چی حساب کی سنگت پارٹی درائیں چیزیں شمار پیش دارم، بس گوم بے۔ خیر بخش، میں کوک۔ انتا ہے لیول خیر بخش؟ ہاں، ٹھیک ٹھاک ہے صاحب۔ ہاں، قدوس بھیا۔ ہاں، قدوس۔ کیسے ہو؟ گنج کہاں ہے، گنج؟ سو رہا ہے، ارے۔ یہ میں بھائی شوقی ہاسٹل ہے۔ ادا قدوس ہے، گوشت بنانے لگا ہے۔ دیکھا، ہم تو جوڑ کریں گوشت، قدوس۔ یار، بریانی جوڑ کننگن، کڑاہی جوڑ کننگن، فروٹ چاٹ جوڑ کننگن اور کل آتا ہم انشاءاللہ مروئی دا پارٹی واہ ٹی۔ بھائی۔ ارسلان صاحب اور خیر بخش میں پرو کوک۔ بھائی سنگت، مغرب بانگا سارش میرے درائیں چیز تیار کریں یا بریانی۔ کھیرے مان کنے؟ ای چی واسطہ ای کم ریسیپی من بگوش؟ ای کم ٹیسٹ برابر کن۔ واہ بھائی، نوکیں چیزی۔ آلموسٹ تیار ہیں تو وہ دپے بندی کہ دمے بند بھی بھی۔ پدا تمام بھی۔ خیر بخش تئی گوشت چچو ٹائم جان؟ پروسیس آیا؟ ارسلان؟ چھولے چاٹ۔ چھولے چاٹ تو بنانے ہاں؟ آلو سک سوہر رہا۔ بھائی، جہاں تک منی ایکسپیرینس ہے نا، اگر یکی یونیورسٹی لائف ہے، خاص کر ہاسٹل لائف ہے، کوکنگ بھائی لازمی ہے۔ منان کوکنگ نہیں، ما ادا نشتگوں بس چارگاں بھی چیزا، یہ سنگت چون بنگا، یہ سنگت۔ باقی کوکنگ کے پتہ ہے، یک انچیں بلائیں ڈیمانڈ ہے نا، عام مردم کوکنگ کا، جیسے کہ خیر بخش نے کوکنگ کنگا۔ ہر چی گوشی پارٹی بھائی، یہ چیز آرگ بھی، آ چیز آرگ بھی، مطلب حکم کنگ، بس آرڈر دیگ اور وہ بنائنگ۔ پتہ کجام ریسپیکٹ، کجام عزت، ہاں خیر بخش؟ واللہ یار، بلائیں چیزے۔ ما اتکوں بھائی، اے منی کلاس فیلو ہیں شیراز، چمانچ کم شر شر نے۔ شیراز، ہائے کرو۔ ہائے۔ کہ آج افطاری کرنا ہے ہمارے ساتھ نا؟ جی بالکل، کیوں نہیں؟ بس، گڈ۔ جلدی سے تیار ہو، ہاتھ منہ دھو لو، پھر چلیں۔ اوکے۔ ہم کل گئے نا، وشی پھر دبوزی رہو گئے، پھر سوری رہو گئے۔ ایشی کہ ادا بنگا اور ادا جلنا سنگت پارٹیاں کے سپٹانا ترتیبی شتگے تی دبوجے۔ نو ہمیشہ 10، 15 منٹ اس مغرب بانگے۔ میں ہمیشہ دبوجے شے بریانی، کڑاہی، چاٹ مار دے خاصی چیز نہیں۔ کیسے ہو؟ یا آپ کا کیا نام ہے؟ میں بھول گیا۔ نام بتاؤ۔ عثمان۔ عثمان، شرما کیوں رہے ہو؟ کہ بانگ ہمیں شمبو، باقی چاٹ وغیرہ میں شروعات کرنا، کڑاہی بریانی ادھر ہی رہا۔ باقی زیادہ ٹائم میں ویسٹ نہ کرنا، ورا رندا۔ کڑاہی یہ خیر بخش بوا مارا کوشتن مردم ٹیسٹ بکنتے بارے۔ زانک بھی۔ تو من گریوی مان زیادہ، ٹھیک ہے؟ یہ شیراز ہے۔ صحیح ہے۔ جو چاٹ بنایا تھا اس نے، وہ بھی کمال کا تھا، اور اس کے بعد قدوس نے جو بریانی بنائی تھی، وہ بھی کمال کی اس نے بنائی تھی۔ سنگت پارٹی ہم بھی ورگ وارتا، ایشیں درا ترتیب بوتگاں، باقی میں سنگتے لوکے، ایشیں بھی انٹرویو کے ریویوز گرگا ورگانی۔ باقی قدوس، جی۔ چون لگے ترا ورگ وغیرہ یہ بارے پارٹی؟ الحمدللہ، باز جوان، باز وش، ماشاءاللہ پارٹی میں ارینج بو، سنگتانی کوآپریشن اور کنٹریبیوشن اور ماشاءاللہ باز ڈیلیشس چیز جوڑ کو ما۔ اچھا، مطلب دو ٹاپکس ہیں، ایک تو ویلاگ کے بارے میں اور دوسرا افطاری کے بارے میں، ہاں۔ تو بات یہ ہے، پہلے بات کرتے ہیں افطاری۔ بھائی، سنگت پارٹی مبارک ہو۔ شیراز، بریانی کیسی تھی؟ بریانی کڑاہی؟ الحمدللہ، بہت بیسٹ۔ بیسٹ تھی نا؟ بس چلو صحیح ہے۔ تو گپ چو یہ وڑے کہ ورگ مواد درائیں ترتیب بوتا۔ اب فی الحال ایک چائے ہستے، ارسلانی دستے۔ ارسلان چائے مو ویٹنگ آ، باقی مردم کم ریفریش بھی، نماز وانی، فٹ بال کا، پدا مطلب چائے ہوا، پیپر تیاری کنی ہے، باندا پیپر ہے، ویڈیو چند تک ختم کی، ملنے نوکیں لے، تب تک کے لیے اللہ نے۔